يلا يا فهد اقرا لنا. Six a viewing window on the side of a large tank at a public aquarium. Major 50N by 60N. The average gauge pressure due to the water is 8 psi. What's the total outward force on the window? The same, but in this case, he didn't give you the, he wants you to find the F. The area, he gave you 50 by 60. So what should you do? 50 multiply 60. You have to, yeah, multiply them with each other. Okay, so it's going to be, what is the 8? So it's going to be 8 multiplied by 50 multiplied by 60. Yalla shabab اللي مع الآلة. 50 multiplied by 60. 24. So it's going to be 2, 4. What's the unit in this case? Huh? Newton. Pound, pound. Awesome. Yalla. 8. Ya shabab. We can read 8. Yalla, Isam. A small statue is recovered in an archaeological dig. Its weight is measured to be 96 pounds, and its volume is 0.08 feet. What is the statue's weight density? B, what substance is it? Okay, now they found a statue اللي هو تمثال في حفرة أثري يعني وزنه كذا. You have the weight and you have the volume. So what is the weight density? ليش طلع ال weight density basically to know which substance is this weight over volume. What is the weight in this case? 96 pounds. Volume 0.08. كم يطلع؟ يلا اللي مع الآلة. Calculator. 1200. What's the unit? مين عند الفيديوال؟ Okay, the table. Remember the table? واحد يفتح لنا الجدول يا شباب. Open the table from the slides. From the lecture slide. Go back to the table. بيطلع لنا ايش؟ Okay. واحد يفتح لنا التيبل عشان نحتاجه بعد شوي. موجود. مين عند التيبل يا شباب؟ اي موجود عندي. فهد ايش ال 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 لا هذا بالماسترس نفسه يا مستر باوند كل فيت تقريبا اليورانيوم واليورانيوم يا شباب ركزوا يا شباب ركزوا هلا الجدول مفتوح الجولد صح الجولد يلا نيكست مستر تفضل will we have the table in the middle? المعطيات تكلمنا في الموضوع هذا المعطيات راح تكون موجودة إذا التيبل مو موجود بيعطيك يحطها لك بين قوسين ولا كذا. 10 يلا عبد العزيز. The total mass of hydrogen gas in the Hindenburg zipline was 18,000 kilogram. Assuming standard conditions, what volume did the hydrogen occupy? Okay, we know that the total mass. We know that the D equals m على v, right?
Yes. He wants to, find what? The volume. So the volume in this case is going to be, M على D. Sorry, yeah, M على D, ممتاز. M على D. So what is the M? 1800, 18000. And the D, go to the table and check the hydrogen. The mass density or the weight density? Huh? شوفوا ايش هنا. Mass. يلا, check the hydrogen. What's the... hydrogen is 0.09. 0.09. 09. يلا شباب, اللي مع الكالكوليتر. It's going to be 200,000. What's the unit? Kilogram per feet. ايش المطلوب؟ صح. كيلوغرام لكل متر تقريبا. طالب الفوليوم. مطلوب الفوليوم يا شباب, مطلوب الفوليوم. الفوليوم متر تقريبا. Next 12. يلا لا اعطينا واحد جديد. شباب يلا شاركونا يا شباب, ما يصير كذا. يلا يا راشد, تفضل يا راشد. A certain part of aircraft engine has a volume of 1.3 A. Find the weight of the base when it's made of aluminum. Okay, a piece of the engine, aircraft, يعني قطعة في الماكينة مصنوعة, وزنها كذا أو الفوليوم حقها كذا. He wants you to find the weight. What is the weight؟ يلا شباب. DW. Weight عبارة عن إيه؟ DW. بالجدول صح؟ DW for VV. إيش المادة DW حقت إيش؟ إيش قالك المادة الأولى؟ الأيرون. يلا طلع لي الأيرون كم؟ 400. أربعمائة ضرب 1.3 يطلع 637. 637. What's the unit? B. Now, يا شباب ركزوا على الوحدة. Now he wants you to find if it's made of aluminium. Don't use the same equation, but in this case, DW mean. بس كان على الكيب. يلا كم DW حقة الألمنيوم يا شباب يلا. 168. Multiply by. 1.3. كم يطلع؟ 218.4. كم الفرق بينهم؟ كم حفظت؟ How much weight it saved؟ يعني كم اللي نحفظ من النقص هذا من هذا؟ يعني شباب لما صنعوها من الحديد من الايرون شوفوا كيف الوزن حقها, ولما صنعوها من الالومنيوم شوفوا كيف الوزن صار. يعني كم الفرق؟ كم حفظت انت؟ 419 باوند. الآن عرفت ليش شركات السيارات يعني تسوي أجزاء كثيرة من الماكينة أو من السيارة من الألومنيوم أو من البلاستيك؟ ليش؟ عشان يحافظون على إيش؟ الوزن. بالتالي تقليل صرفية الوقود, تخفيف السيارة وتقليل صرفية الوقود, يعني تقريبا الضعف, ثلاث أضعاف. يعني أنت لو سويت من الألومنيوم أو لو سويت من الحديد ثلاث أضعاف الألومنيوم, يعني شوف كيف الفرق. يلا شباب next. يلا يا عبد العزيز. لا عبد العزيز كده واحد جديد. لا معليش عبد العزيز, بس خلنا نبغى
راشد قريت انت يا راشد صح؟ ايه صح. يا شباب احد جديد علي، علي دائما تقرا معنا يا علي القاري، وين وينك؟ نعم معك تجر. يلا يا علي يلا. 14 صحيح؟ نعم. It's determined by immersing a crown in water that's volume is 26 and 0.015 feet. What would its weight be if the if it were made of pure gold? Okay, now we talked about this story. Archimedes, فاكرين؟ صحيح. A crown. What is the crown? Taj. Taj. هذه أبعاده. وقال لك مصنوع من الذهب. If you immerse it in water. Okay, immersed in water. What is the weight? So what should we do? We're going to say the weight equals the same. DW VV. Okay, VV. Yes. كم DW للجولد؟ 1200. 1200 في الV. We take it in a cubic inch or a cubic foot. ها فوت كيوبيك فوت لأنه وصلنا الدنسيتي 1200 باوند بير كيوبيك فوت عشان الكيوبيك فوت تروح مع الكيوبيك فوت كم يبقى كم الناتج يكون 1200 1% يلا شباب كم الناتج 18 صح كم 18 ايه 18 باوند طيب ناو نيكست ام نيكست لا البي اللي هو وات وود بي اتس ويت اف اتس هاف فوليوم وير جولد اند هاف ليد يعني لو خلطها نص فوليوم ونص ليد شباب ايش نسوي في الحاله نقول الويت عبارة عن إيش؟ نفس الدي دبليو في الفوليوم لكن ذي الحالة الدنسيتي راح تكون دنسيتي للليد ولا دنسيتي للجولد ولا هاف هاف what's the density of the what's the density of the gold density of the gold what is the density of the lead ها lead 708 ونقسمهم على 2 واضح نقسمهم على 2 وبعدين نضربهم في الفوليوم يلا شباب طلعوا لي نضربهم في الفوليوم اللي هو كم 0.015 14 شفتوا كيف الوزن قل على اساس كذا لما حط أرخميدس فلما الكمية اللي طلعت كانت اقل من الذهب دكتور لانه مخلوط ليه ما نسوي تقسيم ال 18 وخلاص من بدأ لا صح تطلع 6 تطلع 9 اي لا دخل في الموضوع الدنسيتي حقت الدنسيتي حقت الليد ها اي صح لازم نقسمه مع 2 يلا شباب 16 يلا يا مين عندنا مين يا شباب 16 يا شباب جهاد ركان يلا ركان يلا ركان بعد ماجد بعده ها ماجد بعده الحين ركان يلا The depth of the Pacific Ocean in the Mariana Trench is 36,198 feet. What's the gauge pressure at this depth?
Okay, he wants you to find the depth now. What is the gauge pressure? If you remember, the gauge pressure عبارة عن إيش؟ ها؟ ال pressure بدون الاتموسفير. تذكرت القانون؟ إيه. أو دي دبليو المين؟ المين الدي دبليو؟ للووتر. ووتر ولا سي ووتر؟ سي ووتر. سي ووتر. يلا يا فهد ارجع للجدول شوف. سي ووتر دي دبليو 64. 64 point something 3 لان بيور ووتر راح تكون 62 صح؟ البيور ووتر 62 لكن الملح بما ان مياه البحر مالحه فاضافه الملح بيزيد في الكثافه multiply by 36 رقم الطويل يلا شباب اللي مع الاله 198 يطلع تقريبا 2 3 2 3 9 1 1 9 1 1 هذا طوالي. What's the unit? What's the unit? Pound feet squared. طيب إذا جاب لك في السؤال وقال لك أبغاه بإيش؟ PSI أبغى PSI شو تسوي؟ نحول ال الانش فيت الانش أقسم على 144 أيوة اللي هو 12 تربيع 144 كم يطلع الناتج؟ تعال هنا يلا كم يطلع؟ 16138 لا 200 ألف يطلع تقريبا صح؟ أو 199 ألف 16133 يا طالب 16163 16163 What's the unit in this case? PSI واضح؟ ركز في الوحدات مين اللي حدد لك تحول ولا ما تحول؟ ها؟ قلنا من السؤال اللي جابه خيارات اللي جابه خيارات اللي جابه هي اللي تعطيك تحول ولا تبقى زي ما انت نيكست يلا شباب عند مين قلنا عندي انا ماجد يلا ماجد اي نعم ستورج تانك 30 متر هاي از فيلد وذ غازولين اي فايند جود بريشر ات ذا روم ات ذا بوتوم اوف ذا تانك Okay, the same concept or the idea, the previous, يعني مثل اللي قبله. But instead of DW, we're going to use what? D. Yeah. ارجعوا القوانين يا شباب. راجعوا. اتركوا الجيمينج عنكم. هدي الجيمينج شوية. هدي الجيمينج واليوتيوب. هدي شوية. هذا مستقبلك الجيمينج ولا الشغلات الثانية لاحق عليها الدي المين يلا غازولين يلا يا فهد شوف لنا غازولين كم مديها ماس دنسيتي ستمية وثمانية مضروبا في 9.8 مضروبا في 30 كم؟ مين اللي مع الآلة حاسبة؟
كالكوليتر. 180 دكتور. الناتج 180 ها؟ 18 مليون. لا عذرا عذرا. عندي غلط. 180. 110 آلاف 30 18 ألف. 118 ألف. لا الدنسيتي حقت الغازولين 680 680 ولا 8 680 680 طيب يلا ما مشكله 680 ارجع لها بالجدول عاد 680 الناتج 19992 يعني 20000 تقريبا كذا انا لاحظت بعد عندكم طيب then دكتور why didn't we use the formula above The DWH. يلا يا شباب قولوا له ليش؟ Gauge pressure. قول لي ما استخدمنا DW. يا الله تكلمنا فيها كثير هذه عاد. ليه ما استخدمنا DW؟ إيش اللي حدد نستخدم DW ولا DG؟ الوحدات خلاص الوحدات متى نستخدم هذه متى ما نستخدم ارجع للمحاضرات وراجع وذاكر زين وبتبان معك بي كالكوليت فورس اكتنج اون سكوير اكسس هاتش اوكي ات ذا بوتوم اوكي هي وونتس يو تو فايند ناو ذا فورس فورس عباره عن ايش بي PA اعطاك ال P واعطاك ال A what's the P طلعتها من قبل كم طلعتها انت 19 ولا 18000 طلعناها شباب P 18000 18000 مضروبه في ال A which is 0.5 multiply by 0.5 3000 اتوقع يطلع كم اللي هو 4500 4500 اي 4500 صح يطلع نجي هنا 4500 يطلع 4500 شنو الوحده راح تكون in this case تأكد من الأرقام في الضربة تأكد من الأرقام في عملية الضرب Next 20 يلا مين عندنا يا شباب 20 صالح يلا يا شباب مين عندنا سعود يلا يا سعود يلا لا 20 الحين هذا نرجع للجراف روح ل 22 جراف هذا يعني لازم نرجع للكتاب كذا تروح 22 ايوه يلا يا مين اللي بيقرا كان عنده سعود سعود يلا سعود ما نسمع 22 صح اي 22 an empty storage tank has a volume of 1500 What is the buoyant force exerted on it by the air? So the what's the material عندنا الفلويد اللي air. The buoyant force عبارة عن dW في الفي. أيوة ممتاز. ال dW لمين؟
توقع الاير. يلا طلع لي دبليو الاير. دي دبليو الاير 1.29. هذه الدي دبليو ولا الدي العادية؟ 0.08 يا شباب. الفرق بين الدي دبليو والماس اول الماس دنسيتي والويت دنسيتي ملتبلاي باي اللي هو 1500 كم يطلع؟ 120 لا اي 120 100 ستريت فورورد. نيكست 24 فارس يلا يا فارس. ما في غير فارس واحد. يلا يا فارس. فارس الرزاق انتقل اسم صح انا ولا قاعد مختفي؟ تعرفون يا شباب ضميركم فارس. يلا عبد المجيد يلا. ما نسمعك يا عبد المجيد. يلا عبد المجيد. عبد المجيد فارس نواف. يلا يا نواف. طيب a modern day Zeppelin holds 8,000 meter cubed of helium. Compute the maximum payload at sea level. عندنا منضاد. زين هذا المنضاد ايش داخله؟ هيليوم صح؟ ايه. We have helium inside. And outside, what do we have? Air. We have air. So we have two things. قلنا إذا بنشوف بيطلع بينزل ولا كذا. We have two things. We have point force. من وين البوينت فورس؟ From the air. أيوه. الويت عندنا from who? Mass. دائرة. Yalla, what should we do? We're going to measure the point force minus W. ونشوف أو نحسب the point force بعدين نحسب the weight. So what is the point force? D. We're going to use DW or DG in this case. DG. أيوة. DG. V. ناقصاً دي بس نواف قفل المايك عشان الصوت دي جي دي. اوكي نفس القانونين لكن الفرق فيش؟ الفرق فيش يا شباب الحين؟ في الفي في دلج الفي ولا في الدنسيتي. We have two things air and we have helium. Okay. So what's the density of the point force من وين جاية؟ من ال air. The density حقت ال air يلا شباب كم؟ 0.08 كم؟ 0.08 ال weight density. هذاك ال weight density. إيه. أنت قاعد تعطيني ال weight density بتنكبني يا فهد. 1.29 ال mass density. يا شباب ركزوا ها ركزوا في موضوع اللي ناخذ. طيب ولا الدنسيتي للماس دنسيتي للهيليوم بوينت سمثينج الهيليوم 0.011 اكيد الماس دنسيتي 0.18
فهد فهد الله يكرمك يا فهد، انت بركز يا فهد في الاختبار، ركز بالارقام. يلا شباب طلعوا لنا الحسابات هذه، كم البوينت فورس؟ البوينت فورس كم؟ ها كم البوينت فورس طلعت؟ 1.29 multiplied by 9.8 multiplied by 8000 87,024. لا اعطيني البوينت فورس، انت اعطيتني الكل اللي بعد الاجابه النهائيه، لا اعطيني البوينت فورس. مين اللي مع الكالكوليتر اول يحسب لنا؟ 100,000 101 تقريبا، 101 101,000 تقريبا. والثاني ماينس يعني هذه الاف بي، هذه الاف بوينت فورس، وهذه الدبليو، كم الدبليو؟ تقريبا 14,000. يطلع لنا الفرق او الماكسيمم بيلود اللي هو كم؟ 87. اي لاحظ الحين الاسئله اللي بتيجي كلها نفس الفكره، الوحده نيوتن. ها السؤال اللي بعده 626 the same، لكن راح نجيب الويت. هنا يقول لك السؤال اللي بعده، عندك قطعة خشب موجودة في ماء، فيش نسوي؟ نجيب الويت. الويت من وين جاية؟ من قطعة الخشب الود، والبوينت فورس، وتجيب المحصلة زين، تطرحهم من بعض. لكن هنا ايش سوى؟ قسمها على قال لك A و B و C. سؤال 24 لا اعطاك اياها بس شوف سطرين وشغله نفس شغل 26. يلا نفس الفكره، جيب الويت. الويت عباره عن ايش؟ نفس الفكره دي دبليو الويت، but in this case we're going to use دي دبليو or دي جي. دي دبليو ايوه عشان عندنا. يلا دي دبليو للوود هذا يا شباب موجود في الجدول اعتقد ثاني واحد in the table. Juniper wood نوع من الأخشاب. 35. كم ال weight density كم؟ 35. 35. 35. وكم ال volume؟ ال volume هذا هو 25 multiply by 1 multiply by 16 كم يطلع تقريبا؟ ربع. 140. أربعة. لا أربعة. أيوة مضربا في أربعة. الفوليوم عبارة عن أربعة، هذا الفوليوم. So it's going to be كم؟ 140. 140. The unit is pound. Okay, the unit is pound. يلا ال point force نفس الفكرة، نفس القانون. ال point force بنجيبها هنا أحسن. ال point force نفس القانون DWVV. كم ال DW المين الآن؟ ال point force من المين؟ يلا مغمور في ايش؟ ايش المادة الثانية اللي هو مغمور فيها؟ الماء. الماء فالدي دبليو للماء كم؟ 62 multiply 0.4 multiply by 4 كم يطلع؟ 249.6. نخليها 250 أسهل. كذلك pound. What is the size of the and direction of the net force? إيش نسوي؟ C. نوجد إيش؟ المحصلة F ناقص W. كم ال F؟ 250 ماينس 250. كم يطلع؟ 250. وين الدايركشن؟ للأعلى ولا للأسفل؟ ها؟
هذه ال 200 أيهم أكبر ال point force or the weight؟ point force بالأعلى. يعني بيطلع فوق. لو دخلت في الماء الخشب هذا بيطلع فوق بقوة 110. غالبا الأسئلة اللي فيها submerged ولا immersed اللي داخل ماء وكذا على طول لازم نشوف الويت. عندنا شيئين, عندنا weight, we have two things, we have the weight down and up اللي هو the point force, كلهم نفس القانون لكن الفرق في the difference in the density. We use the density of the fluid in the point force and the density of the object in the weight. 28. يلا هكا ريت. يلا عصام. A boat with a flat bottom and its cargo weight 5,000 newton. The area of the boat's bottom is 4 meters squared. How far below the surface of the water is the boat's bottom when it's floating in the water? Okay, we have this boat, and he gave you the area. Okay, he gave you the area of the bottom of that boat. And he wants you to find what? He wants you to find the depth. أيوة اللي هو قديش نازل اللي في الماء القارب. طب كيف نجيب؟ We know that the volume عبارة عن إيش؟ Length multiplied by width multiply by height, right? The volume, the length multiply by width, عبارة عن إيش؟ الواتر. طيب يعني الH عبارة عن إيش؟ فوليوم على أربعة. Volume على الأريا اللي هو أربعة. الفوليوم كيف نجيبها؟ هنا سؤال. فوليوم نطلع من قانون نيوتن. يا سلام عليك. قانون اللي هو القانون اللي بتساوي البوينت فورس. البوينت فورس نيجي هنا تحت. البوينت فورس عبارة عن ايش؟ دي دبليو اور دي جي راح نستخدم؟ دي جي. دي جي في. معاي شباب؟ معاك. دي جي في. Do we have the F? Yes. We have the F. Do we have the D? We have the D. Do we have the G? We have the G. So we can get the V alone, okay? We can get the V. So in this case, V equals, F على DG. F over DG. F 5,000. الاف اللي هو 5,000 بنيجي هنا معليش v equals عشان ما نلخبط مين نسكرها ال 5,000 over كم؟ 8 of water عندك فوق water فقط water. يلا شباب كم الwater؟ اديل الwater كم؟ يلا كم يطلع الناتج؟ عشر آلاف. 5,000 على 10,000 تقريبا 5 تقريبا نص. What's the unit؟ طلعنا الفي ولا ما طلعنا الفي؟ طلعنا الفي. الحين نعوض عنها إيه؟ هذا two steps القانون. السؤال هذا two steps answer. لازم خطوتين تجيب أول شيء الفي بعدين تعوض عنها.
فاهمين فكرة السؤال؟ الفكرة إنه فقط إنه يبغى العمق حق قديش قديش نازل في الماء يعني. ذكي السؤال يعني، حلو جميل. زين يلا شباب سوي have the v which is 0.5 نعوض الآن قانوننا الأساسي over the area which is 4 يطلع كم؟ 0.12 0.12 something 6 or 5 meter. So this is the idea of this question. No. The last one, yalla shabab. Yalla, min عندنا. Yalla Fahd, yalla. Rectangular block of ice with the dimensions 2 meter by 3 meter by 0.2 meter floats on water. A person weighing 600 newton wants to stand on the ice. Would the ice be able to support the identical and not sink below the surface of the water? عندنا موجود واضح الرسمة، شوفوا كيف أرسم لكم بعد. طيب وفي person he want to stand على الثلج، هو ما يدري بتشيني ولا ما تشيني. هو كم وزنه؟ 600. كم؟ 600 الوزن حي. وكم الفوليوم؟ الفوليوم كم؟ 2 في 3 6 في فاصلة 2 كم راح يكون؟ 1.2 اللي هو ايش؟ كيوبيك متر. Now okay what should we do يا شباب؟ هو وزنه 600. يلا الوقت. طيب خلينا اقول في اي مسألة نفس الفكرة، ايش نسوي؟ نحسب ايش؟ ونحسب مين؟ الفورس، ونحسب الفرق بينه بعدين. زين ونقارنها مع ايش؟ اذا اكبر من 600 معناته بيتحمل ولا ما راح يتحمل؟ ما راح يتحمل. لا اذا المحصله اكبر من 600 يتحمل، اقل من 600 يتحمل. فهنا تروح تقول دي نفس الفكره، جي في عندك الدي وعندك الجي وعندك الفي للووتر، وهنا تحسب برضو دي جي في المين. المين تحسبها للويت، الدي المين هنا ها الويت الووت الايس، الدي للايس. اوكي للايس، وتطلعهم تشوف الفرق بينهم. بيطلع الفرق بينهم تقريبا على ما اذكر انه تقريبا الفرق بينهم اللي هو اف ماينس دبليو يطلع تقريبا 900 او تقريبا حول 900 او كذا نيوتن. معناته يشيل ولا ما راح يشيله؟ راح يتحمل ولا ما راح يتحمل؟ راح يتحمل. زين فحلها انت الحين، الوقت دهمنا، حلوها عندكم وشوفوا كيف راح يطلع تقريبا 900 وشويه الفرق بينه. لانك لو حسبت هنا 1000، هنا 1000 في 9.8 في 1.2 بيعطي 11000، وهنا يطلع 900 وشوي 917 اذا ما خانتني الذاكره في 9.8 يعني 9000 في كذا بيطلع الفرق حول 900. فبيتحمل انه طيب يا شباب يعطيكم العافيه، دهمنا الوقت ونراكم على خير إن شاء الله.